ساوري رواني ڪئي. اڄ ڌيء صبح جو مائترين جي گهرين وڃي ٿي، ست سموڻيون ٿئين تير ٿي اچي ٿي. اي اسلام آهي. ماء مڙي پئي ڏسي، کندا نه ٻوهارج، گهرين واري جا ليا نه ڌوج، سس جو ليو نه ڌوج. اي اسلام آهي. ڦٽي ويل ڌيء جون پڇائون ڪندي الله وٽ ويندي رهي. اسلام جي پهلي جنگ جر لڳي تر نياڻي حبش مان وري آ وئي مديني آ وئي. مديني ۾ بيمار ٿي پئي. هوڏانهن اسلام ۽ ڪفر جو وڏو مقابلو آهي. هوڏانهن مديني مٿي چڙهائي آهي. اي پيغمبر! سپاهين کي ڪوٺي ميدان ۾ هوڏانهن رڪيان وڇاڻ مٿي پئي آهي. اها ڀلا ڌيء نه هئي ماء نه پيء جي. کڻي ني عثمان غني مالداريء. تمام حمد ۽ ثنا، عبادت ۽ بندگي، واکاڻ ۽ وڏائي انهي وحده لا شريڪ له الله ذوالجلال والاڪرام جي لاء، جو رحمان ۽ رحيم آهي. جو ٻاجهارو ۽ مهربان، ٻاجهه ڪرڻ وارو، مهرباني ڪرڻ وارو، رحم ڪرڻ وارو، شفقت ڪرڻ وارو رب آهي. مالڪ يوم الدين، حساب ۽ ڪتاب جي ڏينهن جو، قيامت جي ڏينهن جو، انصاف جي ڏينهن جو مالڪ، رب ۽ ڌڻي آهي. انصاف جي ڏينهن جو، انصاف جو ڏينهن ڪيو هوندو؟ قيامت جو ڏينهن جيڪو هوندو، جنھن ڏينھن الله انصاف ڪندو، فيصلو ڪندو، فيصلي جو ڏينھن هوندو، ان ڏينھن جو پڻ رب هو رب ڪريم آهي. رب وحده لا شريڪ له آهي، جيڪو موت ڪنا ان جي ذات جيڪو آهي سي پاڪ آهي، حيات آهي، هميشه رهندي، ڪڏهن پڻ پناهه نه ٿيندي. دنيا ۾ جيڪا شيء آوي آهي، هي هڪڙو ڏينهن فنا جي گهاٽ اتري ويندي. هڪڙو ڏينهن پنڊ جا هي دنيا جا ٺاٺ ۽ ٺيٺر، هي مڙئي هڪڙو ڏينهن ختم ٿي ۽ فنا ٿي ويندا. پڻ الله وحده لا شريڪ له جي ذات هميشه زنده ۽ قائم رهڻ واري آهي. ڪڏهن پڻ فنا نه ٿيندي. آسمان ۽ زمين جيڪو نظر پنهنجي تان گذرين ٿا، جنهن زمين مٿي رهون ٿا ۽ آسمان پان مٿان آهي ڇت ڏسون ٿا، اي پڻ پنڊ جي هڪڙو ڏينهن. ان جڳهه مٿان هٽي ويندا، اي پڻ فنا جي گهاٽ اتري ويندا، پر الله جي ذات ڪڏهن پڻ فنا جي گهاٽ اترندي ڪين. ان وحده لا شريڪ له جي حمد، ثنا، مختصر واکاڻ ۽ وڏائيء جي بعد درود ۽ سلام رسول ۽ پيغمبر ۽ انبياء ۽ نبين مٿي بي شمار ان گنت لکين ڪروڙين جي تعداد ۾ درود ۽ سلام ان رب ڪريم رب ذوالجلال والاڪرام منجي پياري نبي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم مٿي ٿئي. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انك حميد مجيد. برادران اسلام، عزيزو، دوستو، نوجوان ساٿيو، الله جي پاڪ ڪلام قرآن مجيد جون اهي آيتون اوهان جي سامهيون پيش ڪيون ويون، جنهن ۾ الله تعالي دنيا جي انسان کي چئلنج ۽ اعلان ڪيو آهي، دنيا جي مسلمان کي چيو آهي، انسان کي ته انما المؤمنون اخوة، ته مؤمن جيڪو آهين سي پنڊ ۾ مڙي ڀاء آهي. مسلمان مسلمان جو ڀاء آهي. ڪو پڻ ڪنهن کي تڪليف نه ڏي، ڪو ڪنهن کي ستائي نه، ڪنهن مٿي ڏک ۽ تڪليف ڏي. جي ڪنهن کي رسائي ته هي مؤمن ناهي، مسلمان ناهي. هي قرآن ڪريم جي الله تعالي قرآن ڪريم ۾ ارشاد فرمائي ته اڄ جيڪو هي زمان ۽ دور پان مٿان گذرين ٿا، جنهن ۾ پان پلجون ٿا، جنهن ۾ حياتيء جا ڏينهن پان گذاريون ٿا، انهي ان دور جو هي جيڪو وقت پاڻ کي سامهون اچي ٿو، ان جو مقابلو قريش ڪرڻ، هٿيار کڻي سين، ويڙ سين، جهڳڙي سين، معاملي سين، ان حالات جو مقابلو پاڻ کي ناهي ڪرڻو. انهي حالات جا سامان جيڪو پاڻ کي اچين ٿا، انهي جو مقابلو ڪرڻو آهي ته پاڻ کي. درد ڀرئي دعا جيڪو آهي پنهنجي دل ۾ جا الله وٽ روئي اکين مان لڙڪ هارين ان دعا سي پان کي هن ماحول جو هي دور جيڪو آهي تمام خطرناڪ فتني جو دور آهي. هي خاصو دور ناهي. هي پان چون ڀلو دور ناهي پر زماني کي پان گاري ڏيون زمانو هو چئي. پر جن ماحول ۾ پان پلجي رهيا آهيون جن ماحول ۾ پان حياتي گذاريون ٿا ۽ هلون پيا اي پان کي سامان جيڪو ڏينهن اچي پيا اي ڏينهن تمام فتني جا اچي پيا چارون طرف فتنو آهي. هڪڙا حادثا ٻيون گهرين مٿي بيماريون بريون بيماريون. ٻيو روزي ۽ رزقي ۾ جا برڪتون وڃي پيون، ٻيو بي دينائيء جو دور، الله جا گهر خالي پيا آهن ۽ بي پردگي، بي حيائي، ٻارو دور جيڪو آهي سي تمام تارون طرف دشمني، اهڙو دور خراب آهي ته ان زماني ان جو سامنو جيڪڏهن ڪرڻو آهي ته پنهنجي دعائن سان ڪرڻو آهي. ۽ سڪون نه ٿو اچي قلب کي. ماڙهو گهري ۾ جيڪو نورا ويٺا آهن ڪاروبار وارا جنهن جا هلين پيا اي پڻ چين ٿا ڪي گهري جي اندر سڪون نه ٿو اچي. ڪٿي زندگي گذاريون چار رستي مٿي هلون يا هوٽل مٿي ڪٿي هلون يا بازار ۾ هلون ته پاکي سڪون اچي. زندگي گذاريون ٻه ماڙهو پاکي ملي. رسول اڪرم صلي الله عليه وسلم جو جڏهن سڪون جڏهن بي چيني ٿيندي هئي، جڏهن بي آرام ٿي پوندا هئا، تڏهن وضو ڪري ۽ مصلو وڇائي ۽ آسمان جي رب اڳيان هٿ ڦهلائيندا هئا ۽ دعا هيء پڙهندا هئا، يا مقلب القلوب ثبت قلبي علي دينڪ، الله منهنجي قلب کي، ڪاف ٻئي هڪڙو نقطي وارو وڏو ڪاف ۽ ٻيو ننڍو ڪاف. قلب دل، قلب ڪتو، فرق ٿئي ٿو. يا مقلب القلوب ثبت قلبي علي دينڪ، الله منهنجي قلوب کي، منهنجي دل کي سڪون ۽ آرام نصيب ڪر، سڪون ڏي، اطمينان ڏي، نصيب ڪر. الله جا رسول هي دعا پڙهندا هئا. ام سلمه رضي الله عنها کي ڪنهن پڇيو ڪي نبي صلي الله عليه وسلم هي دعا ڪري لا پڙهين ٿا وير وير؟ تڏهن چيائين ته آئون سڻندي هئي ام سلمه الله جي رسول جي گهر واري هئي، نبي صلي الله عليه وسلم جي نڪاح ۾ هئي. اهي چوندي رسول الله صلي الله عليه وسلم جو جڏهن بي چينائي اهڙي ٿيندي هئي، جڏهن آرام ڦٽي ويندو هو، سڪون نه اچيندو، چين نه اچيندو، يا رسول الله تعالي الله جا رسول هي دعا پڙهندا هئا، اسان مڙني کي چوندا هئا هي دعا پڙهو، يا مقلب القلوب. اڄ آرام ڪٿي پڻ نٿو اچي پاڻ کي، بي چيني ڪلا کي فتني جو دور آهي، چارون طرف فتنو اڄ ڪن ٽاڻي ڪرو ٿئي وارو آهي، حادثين جو دور آهي، چارون طرف حادثا ٿئي ٿا. ته الله تعالي اي دعا ڏسين ۽ نبي صلي الله عليه وسلم پڻ پڙهيا آهن، يا مقلب القلوب ثبت قلبي علي دينڪ، پاڻ کي ياد ٿي وڃي چار پنج اکر ۽ مڙئي ڳالهيون دنيا جون آکاڻيون ياد پئين ٿيون ته اي دعا ڪلا نه نبي صلي الله عليه وسلم اها دعا پڙهندا، الله منهنجي قلوب کي، منهنجي دل کي سڪون ۽ آرام، بي چيني ٿي پئي الله تون نصيب ڪر، ته الله تعالي نبي صلي الله عليه وسلم جي دعا قبول ڪندا هئا ۽ پاڻ کي پڻ الله تعالي جو هي حڪم آهي ڪي پاڻ هي دعا پڙهون. جڏهن مشڪل ۽ غم جڏهن اچيندو هو تڏهن يا حي يا قيوم برحمتک استغيث پڙهندا هئا، اي غمين جا لاهيندڙ، اي غمين کي دور ڪرڻ وارا، حي القيوم، بيد دلين جا ڄاڻڻ وارا. اها دعا پڻ سڪون ۽ آرام جي آهي. مصيبتن ۽ وقت جڏهن اچيندو هو، ام سلمه رضي الله عنها چئي ٿي، ام سلمه جيڪو نبي سلام جي گهر واري هئي، اها ابو سلمه جي گهر ۾ هئي. جنگ احد ۾ شهيد ٿي ويو هو ام سلمه جو گهر وارو. ته ام سلمه چئي ته مديني ۾ مون کي ٻيو ڪوئي ماڻهو اهڙو پسند نه هو ڪي آئون جنهن سان نڪاح ڪريان. ابو سلمه کان پٺيا. پوء مون تي غم جا آثار ٽٽي پيا، مون کي مصيبتون آ ويون. جڏهن ابو سلم جنگ احد ۾ زخمي ٿيو پوء شهيد ٿي ويو. پوء آئون رسول الله صلي الله عليه وسلم وٽ وئي آهيان. نبي صلي الله عليه وسلم کي ڪنهن کي چيو ته اها عورت جيڪو آهي جو گهر وارو وفات ڪري ويو آهي، ان کي هاڻي سڪون ۽ آرام نٿو اچي. تڏهن نبي صلي الله عليه وسلم مون کي دعا ڏسيو. هڪڙي دعا انا لله و انا اليه راجعون چي جڏهن ڪوئي ڪنهن جي وفات جو ۽ سڻو تڏهن هيء دعا پڙهو انا لله و انا اليه راجعون اسين الله جا آهيون ۽ الله ڏانهن اسان کي پڻ وڃڻو آهي. پوء ام سلمه چي مون کي رسول الله صلي الله عليه وسلم هيء دعا ڏسيو، ٻئي دعا هيء ڏسيو، اللهم اجرني في مصيبتي واخلف لي خيرا منها. هي دعا هن ڪئلينڊر ۾ سامهين لکي پئي، اللهم اجرني في مصيبتي. گجراتي ۾ پڙهي ۽ عربي ۾ پڙهي. اللهم اجرني في مصيبتك واخلف لي خير من ام سلمہ جا یہ دعا پڙهي آ نبي صلي الله عليه وسلم مون کي ڏسيو پوء مون چيو ته الله ان منهنجي مصيبت مٿي مون کي نعم البدل ۽ صبر عطا ڪر پوء الله مون کي دنيا ۾ صبر جو بدلو ڪهڙو ڏني مون صبر جڏهن ڪيو یہ دعا پڙهي آ تڏهن رسول الله صلي الله عليه وسلم مون تي نڪاح جو پيغام هلائي مديني ۾ جا ته ام سلمه کي چئو مون سين نڪاح ڪني. الله جو حڪم ٿيو صبر جو بدلو دنيا ۾ ملي ويو. جڏهن مديني ۾ مون کي ڪوئي مرد ابو سلمه نو وڌاري پسند نه هو تير رسول الله صلي الله عليه وسلم دعا پڙهي ۽ ان جو بدلو مون کي دنيا ۾ مليو. الله منهنجو نڪاح جو پيغام الله جي رسول مون تي هلائي ماڻهو هلائي ته ام سلمه کي چئو تون مون سين نڪاح ڪني. ام سلمه جڏهن نڪاح جو مون تي پيغام پڳو الله جي رسول سين منهنجو جڏهن نڪاح ٿيو تڏهن هو جيڪو منهنجو غم هو سي الله مون تان دور ڪري ڇڏي. اهڙي انسان سين منهنجو نڪاح ٿيو، اهڙي ماڻهو سين منهنجو نڪاح ٿيو ۽ ابو سلمه منهنجي حياتي ۾ دعا پڪائي وين. جڏهن بيمار ٿيو تير وٺي وي تير چئين ته اي ابو سلمه جيڪڏهن آئون تنهنجي حياتيء ۾ مري وڃان ته تون ٻيو نڪاح ڪندين؟ ۽ ابو سلمه چئين جيڪڏهن آئون مري وڃان تون ٻيو نڪاح ڪندين؟ هو چئين ته ام سلمه تون نڪاح ڪري ڳنجو. ۽ پوء آسمان سان هٿ کڻي ابو سلمه چئين ته اي آسمان جا رب! ام سلمه جي حياتيء ۾ آئون جيڪڏهن مري وڃان ته ام سلمه کي مون کان بهتر، مون کان خاصو، مون کان ڀلارو انسان گهر وارو نصيب ڪجو. ٻئي هٿ آسمان سامهان کڻي ني دعا ڪئين. ام سلمه چئي ٿي ته ابو سلمه جي دعا منهنجي حق ۾ قبول ٿئي. الله جي رسول مون تي نڪاح جو پيغام هلايو، جيڪو مسلمانين ڀيري پهرين هجرت ڪري نه حبشه کي ويندي رهي. الله جي رسول تي نڪاح ٿيو، مڪي واري مسلمانين کي ستايو، تير رسول الله صلي الله عليه وسلم مسلمانين کي هجرت ڪرڻ جو حڪم ڏني ته وڃو مڪو ڇڏي ڪري حبشه کي هليا وڃو. تير ام سلمه رضي الله عنها انهي مسلمانين ڀيري ويندي مؤمنين جي ماء هئي. الله ام سلمه چئي ٿي ابو سلمه جي دعا اهڙي مون لاء قبول ٿئي جي الله قيامت جي ڏينهن تائين مڙئي دنيا جي انسان تي منهنجو نڪاح حرام ڪري ڇڏي. آئون مڙئي دنيا جي مؤمني جي ماء بني وئي آهيان الله جي رسول جي نڪاح ۾ آ وئي. هيء دعا ته هي فتني جو دور ان ۾ دعائن وٽان پان کي ڪم ڳنڍڻو آهي. هي دعائون مڙئي ننڍيون ننڍيون آهن. حديث شريف ۾ هي دعائون پان کي پڙهڻيون آهن. اي بستري مٿي وڃڻو هلندي ڦرندي دعائون پڙهندا الله تعالي مصيبتون ۽ غم دور ڪري ڇڏيندو. فتنا گهرين ۾ پيا آهن، فتنا پاڙي ۾، فتنو آگاهي ۾، انهي فتني جو سامنو ڪرڻو آهي ته ڪن ٽائيم ۾ جڏهن آسمان جو رب پهلي آسمان تي اچي آڌيء رات جو ساريء دنيا جون ڪورٽون، ساريء دنيا جون آفيسون، ساريء دنيا جا ڪاروبار جا ٺپ پيا وي تهر آسمان جو رب اچي پهلي آسمان تي اچي ٿو پوء ٻانهون جهر هٿ کڻي ٿو تهر فرش تنهن کي چئي ٿو اي منهنجا ملائڪو ههڙو سيء ههڙو واء پيو لڳي بسترو ان جو گرم آهي شاهي محل آهي ڇڏي ڪري نه منهنجي دربار ۾ آيو آهي رحمت جا ملائڪو اي منهنجا فرشتا منهنجي معصوم ٻانهي جي هٿي کڻا مون کي شرم اچي ٿو. هن ڊاڻي گرو ڀلا نندر ڦٽائجي هن ڊاڻي هن جا ٻيا رب وين ته وڃي نه. منهنجا ملائڪو هاڻي هن منهنجي ٻانهي کي چئو تو جون فريادي جيڪو هيون تو جون دانهون جيڪو هيون تو جا هٿ جيڪو رهيا معصوما واريان تو تنهنجون تمنا اميدون مڙئي پوريون ڪي تنهنجي دعائن کي مون قبول ڪيو. هاڻي منهنجا ملائڪ هن کي چئو پنهنجي ٻانهي کي ته تون تنهنجي بستري مٿي سمهي رهه، تنهنجي گناهه کي مون معاف ڪري ڇڏيو، تنهنجون جيڪي پڻ تڪليفون هيون اهي مڙئي دور ڪري ڇڏيون، مڙئي دعا سي ٿينديون. اڄ پاڻ مسلمان آهيون ۽ انصاف کي سمجهون پيا ڪي انصاف ڪرو آهي نا انصافي ڪرو آهي. پاڻ ڄاڻون پيا حق ڪرو آهي نا حق ڪرو آهي. حق کي ڇڏي ڏي نا حق مٿي پاڻ بيٺي مديني ڦرون پيا. موضوع ته مونکي ڪرڻو ناهي پر حالات جو گهريا. اڄ پان پنڊ ۾ ٻچا ڏيون ٿا نه ڳنون ٿا نڪاحون ڪريون ٿا. اڄ پنهنجو اولاد پنهنجي قبضي ۾ ناهي. آکي خبر ہے پيغمبر جو دور ہے. جنگ جو اعلان ٿيو، شايد جنگ احد ۽ اسلام جي ٻئي جنگ، پهرين بدر هئي سن 2 هجري ۾ ۽ پٺيا شوال واري مهيني ۾ جنگ احد لڳي جنهن ۾ رسول الله صلي الله عليه وسلم جو خاندان شهيد ٿي ويو، امير حمزه جهڙا ئي مڙئي. ٻئي جنگ لڳي جنهن ۾ جنگ احد جيڪو مديني کان 3 ڪلوميٽر جبل احد وٽ لڳي هئي. ان جنگ ۾ هڪڙو انسان اهڙو آيو، نئون مسلمان ٿيو هو، رسول الله صلي الله عليه وسلم وٽ آيو، چي يا رسول الله مون اسلام قبول ڪيو آهي، مديني ۾ آيو آهيان، پاڻ جوان آهيان، مون کي نڪاح ڪرڻو آهي، ڪن خاندان ۾ ڪٿي ڪريان؟ خير نڪاح جو ڪي موضوع دور ناهي، جيو زمانو جيڪو موضوع وي ئي موضوع ڪراجي، پر حالات بگڙي ويا آهن. سمجهائڻ وارا جيڪڏهن نٿا وي ته قومون بيگانيون ٿي وڃي ٿيون، قومون دين کان لميون ۽ دور ٿي وڃي ٿيون. نبي مڙي سمجهائڻ آيا قومي کي، هڪڙي قومي کي هدايت الله نصيب ڪئي، هو قومون اسلام مٿي دين مٿي اچي ويون ۽ جنهن قومي کي الله پاڪ گمراهه ڪري ڇڏي هو قوم گمراهي جي رستي مٿي وئي، قوم سمجهي نه. نوح عليه السلام الله جو نبي هو. نوح کي الله آدم کان پٺيا دنيا جو پهلو رسول هو. الله هلائي قوم ڏا ته وڃ تون نوح، الله ڄمار ڪيتري ڏني وئي؟ 950 ورهيه نوح عليه السلام قوم کي سمجهائي، 950 ورهيه. ۽ نوح عليه السلام وڃي تقرير ڪئي، تبليغ ڪئي، قوم کي سمجهائي. سڳي پتر ني گهرين واري نوح عليه السلام جي نه مڃيو. عذاب ڪهڙو آيو ٿي؟ نوح عليه السلام بد دعا نه ڪئي الله انهي کي قوم کي ختم ڪر، الله هدايت دعا ڪئي. 950 ورهيه ڀلا هدايت جي دعا ٿئي؟ ورهين جا ورهيه ڀلا قوم کي هدايت جون دعائون ٿئي؟ 950 ورهين ۾ 82 83 ماڻهو نوح عليه السلام وٽان تيار ٿيا. سڳي پتر ڪنعان نوح جي گهرين واري نه مڃي، تير نوح عليه السلام عاجز ۽ بيزار ٿي پيو. اڄ ماڻهو مڃائيندل ۽ مڃي وڃي ٿا، پر هڪڙا ماڻهو اهڙا آهن جنهن جي مغز ۾ بوسو ڀراجي وڃي، ڪنهن جي ڳالهه کي ڪي سمجهي نٿا. قرآن حديث جي ڳالهه نه ۽ فيصلي وارا تي انهي ته ڌڙڪي ڪڍي گئي، انهي کي پڻ ڪيئن نه سمجهڻو جي تون ته هن پيرو آهين. فيصلو ماڻهو نٿا مڃي. نوح عليه السلام بد دعا ڪئي. بد دعا الله مڙئي نبين کي چئين تائين بد دعا نه ڪجانء، هدايت دعا الله انهي کي تون هدايت ڪر. الله جو رسول مڪو ڇڏي بد دعا ڪري ته مڙئي قريش مري وڃي. الله جي رسول مڪو ڇڏي الله چئين ته تون هاڻي هجرت ڪرين، توکي هجرت جو حڪم آهي، هدايت منهنجي هٿ ۾ هدايت بني انهي کان آئون ڪندس. الله هدايت جي رکين. 13 ورهيه نبي صلي الله مڪي ۾ هئا، هجرت ڪري مديني ويا، 10 ورهيه اتي هئا، وري الله گهرائي ته هاڻي اچ مڪي واري کي مون هدايت ڪئي آهي، تون مڪو فتح ڪر. مڪو فتح ٿيو، 9000 جي فوج مديني ۾ تيار ٿي وئي، مڪي مٿي آ وئي. مڪي وارا مسلمان ٿيا، اسلام جي پهلي لڙائي لڳي، تنهن ۾ وڏا وڏا جيڪو شرڪ چوا، جنهن نه ٿي مڃيو ماڻهوء جون ڳالهين، جنهن سچ کي سچ نه ٿي سمجهيو، حق نه ٿي سمجهيو، اهو ماڻهو برباد ٿي ويا ابو جهل جهڙا. ابو سفيان بدر ۾ انهي ڀيرو هو، مالدار ماڻهو هو. ابو سفيان کي چيو، چي ابو سفيان، جنگ بدر ۾ پنهنجا مڙئي مارجي ويا، احد ۾ تون هلين ٿو، هيڏا اٺ رهيا انهي کي چرو کپندو، هتي ڪي آهن ماڻهوء کي کاڌو کپندو. ابو سفيان چيو، مون وٽ سون جا انبار لڳا پيا آهن. شام جو تجارتي وڏو ويپاري هو. عباس الله جي نبيء جو سڳو ڪاڪو بدر ۾ مسلمان نه ٿيو. ان جنهن مون وٽ جڳهه پيو آهي، باقي ماڙهو ڪندا گهرو. اڄ ماڙهوء کي ملڪيت مٿي فخر آهي. وڏائيء مٿي فيصلي لاء مظلوم وڃي، چي منهنجي آفيس تي اچ آ. اڙي مومني جي خليفي جي آفيس هئي. عمر جو واقعو مون کي ياد اچي ٿو. الله جي رسول جي زماني ۾ ٻه وڏيون طاقتون هيون، هڪڙو روس، ٻيو ايران. اهي ٻه وڏيون طاقتون زبردست هيون. بادشاهه خط لکي ني هلائي ته عمر عمر ماڙو قريب ڀئي آهي ڪرو وڃو قاصد کي روانو ڪئين سواري سين ته وڃي کي مديني ۾ جا کڻي اچ. جنهن تا چي شيطان رستو بدلائي وڃي اي عمر آهي ڪرو. قربان وڃو ان انسان مٿا، ان پيغمبر مٿا جنهن جا سپاهي ڪهڙا هئا. قاصد اتان نڪريو، پهرين الله جي رسول مٿي حملو ڪيو. ايران وارن ۽ روس وارا ئي ٻه طاقتون هيون. هي نبي گرو آهي. پوء ماڙوئي کي پڇيو، پر عمر لاء ڪري قاصد اتان خط کڻي روانو ٿيو. مديني ۾ آيو، چي عمر جي پڇا ڪرڻ آيو يان عمر جا مون کي گهر ڪير ڏسي ٿو؟ عمر جي پارليامينٽ ڪٿي آهي؟ عمر جو بنگلو، عمر جي آفيس ڪٿي آهي؟ مديني ۾ جڏهن سنواري تي داخل ٿي نه ڪاڳر لکي، چئي بادشاهه مون کي ڪاڳر لاء لکي نه روانو ڪيو جو عمر کي ڏي، عمر کي کڻي اچي جو هيڏو دنيا ۾ جو دٻدٻو آهي. مديني مان نڪريو، هن چيائين عمر جي پڇا ڪرڻ لاء توکي بادشاهه هلايائين. تير هن کي چئي تو عمر کي ڏٺي وي؟ ان جو ها. عمر ته هير جهنگل مان گاهه جي ڀري کڻي هن مديني ۾ داخل ٿيو. چرا جي ڀري کڻي اچي پيو مدينة المنوره ۾ داخل ٿيو. تير هن قاصد چئي، چي هن جو مغز ناهي، عربن عجم جو بادشاهه شيطان رستو بدلائي وڃي، ڀلا هي ڀري کڻي نه اچيندو. اي واڙي مٿي ماڻهوء کي گهرائڻ وارا، فيصلا ڪرڻ وارا، مظلوم کي چپلڻ وارا، خليفي جي زندگي نهاريو. ان قاصد چئين بادشاهه جي، چي هي ٿا چري هئي عمر گڏي ڀريون گاهيون کڻي هليو آيو مديني ۾ داخل ٿيو. پڇين عمر جو ڏس ڏيان ٿا، ته فلاڻو هڪڙو وڻ آهي واڙيء ۾ بغيچي ۾ اتي کجيء جا ڦڙا سر هيٺ ڏئي مومنين جو امير ستو پيو آهي. تير ان قاصد چين بادشاهه جي جھائو جھلا لئي آهي، چين عمر ڀلا کجيء جي ڦڙي جا سرا ڏيندو؟ اڄ ڌيء جو نڪاح ٿي ته چي سيٽي پلنگ ٿو کپي. اڙي بامڻ جي امير لا سيٽي پلنگ ڪيان آيو؟ منهنجي ڌيئر ۽ ڌيئون نڪاح پئين ٿيون، ٻه ٽي ڏينهن ٿئي ماڙهو، چي مون کي ماڙهو نٿو کپي. ڀلا هي اسلام آهي؟ ياد رکو ڌيئن ۽ پترن کي پڇو، هيڏا تو جو سڱ ٿئي ٿو، هيڏا مڱڻو ٿئي ٿو، توکي پسند وي ته ڀلي، جيڪڏهن نه ته نه ڪري ڏي، اسان کي بدنام نه ڪر. اسين صبح جو ماڙوئي ۾ ڪنڌ کڻي نه وينداسين ڪٿي، ماڙوئي جو فيصلو ڪنداسين. تير ماڙو ته ٺهيو، پر ڪين جهڙيون عورتون چونيون مئا ڪالهه پنڊ واري ڪتا واري، اڄ منهنجو فيصلو تون ڪرڻ آوي، ڀلائي تانو لو ٿو. اڙي انساني زندگي گذاريو، جانورن جي زندگي نه گذاريو. ڌيء نٿي مڃي، پتر نٿو مڃي، طلاق مٿي نوبت اچي ٿي. تنهن ۾ وقت نٿو مهلت ڏي. ڀلا طلاق ان پيغمبر ڳڙي هئي جنهن جي ماء ساور ۽ 12 ورهيه رواني ڪري ڇڏي هئي. ڪٽيء ۾ پڇندي پئي هئي ته منهنجي نياڻي رقيه کي مون نڪاح ڪري رواني ڪئي، منهنجي نياڻي ڪنهن ڏٺي هئي؟ پيغمبر بدر مٿي ويندو رهيو، نياڻي بيمار ٿي پئي، وفات ڪري وئي. خديجة الڪبريٰ ماء مومنين جي الله وٽ دعا آهي، الله قيامت جو ڏينهن ان جا پتر ڪري پاڻ کي اٿياري. اها ماء مديني جي گليء ۾ پڇائون ڪندي ڪندي الله وٽ ويندي رهي، منهنجي نياڻيء رقيه کي ڪنهن ڀلا ڏٺو هو؟ مون کي چهرو ياد ناهي، منهنجي نياڻيء کي مون ساوري رواني ڪئي. اڄ ڌيء صبح جو مائترين جي گهرين وڃي ٿي، ست سموڻيون ٿئي تير ڌيء اچي ٿي. هي اسلام آهي. ماء مڙي پئي ڏسي، کندا نه ٻوهارج، گهرين واري جا ليا نه دوج، سس جو ليو نه دوج. هي اسلام آهي. ڦٽي ويل ڌيء جون پڇائون ڪندي الله وٽ ويندي رهي. اسلام جي پهلي جنگ جر لڳي تر نياڻي حبش مان وري آ وئي مديني آ وئي. مديني ۾ بيمار ٿي پئي. هوڏانهن اسلام ۽ ڪفر جو وڏو مقابلو آهي. هوڏانهن مديني مٿي چڙهائي آهي. اي پيغمبر! سپاهين کي ڪوٺي ميدان ۾ هوڏانهن رڪيا وڇاڻ مٿي پئي آهي. اها ڀلا ڌيء نه هئي ماء نه پيء جي. کڻي نه عثمان غني مالداري آهي. عثمان چئي ٿو الله جا رسول مونکي بدر ۾ ڪوٺيو ٿا. چئي بدر ۾ تون نه هلو، منهنجي رڪيان جي بيمار پرسي ڪر، الله وٽان دعا گهرندو الله توکي بدر جي غازي ۽ صحابي جيترو ثواب ڏيندو. عثمان چئي ٿو، اسلام جو وڏو گنڀير مقابلو آهي، بدر جي لڙائي آهي، اسلام جي هار ٿي ويندي، آئون هلان ٿو مون وٽ مال ۽ ملڪيت آهي. چيو عثمان تون نه هل منهنجي رقيه جي بيمار پرسي ڪر. الله جو پيغمبر بدر جي لڙائي مٿي ويندو رهيو، مديني کان ڪيئي ڪلو ميٽر ۽ رقيه مديني ۾ بيمار آهي. عثمان ويٺو آهي، جهر. رقيه جي وفات ٿي وڃي ٿي، ماء اڳي مري وئي، پي منهن نٿو ڏسي، پي بدر ۾ جائي، ڄر وري آيو، ستر صاحب، ستر ڄاڻا ڪافر ماراڻا، ستر ڄاڻي کي قيد ڪري گيو، مديني ۾ ڄر کٽي ني اسلام جو ٻول بالا ڪري آيا، تر پيغمبر غم ۾ ويٺو آهي. تير غم جا آثار ڏسي ماڙهو مڙي چئين ٿا، الله جا رسول! غم گهري جو آهيان ڪي ۽ فتح ڪري آيا، ڪاميابي ڪري آيا، آکي اسلام ملي ويو، چئي آئون منهنجي رڪيا نٿو ڏسان. صحابي ڊوڙندو اچي پيو، ڊوڙندو اچي پيو، مديني جي گهري ۾ اچي داخل ٿيو. چي پيغمبر ڪرو چئي ٿو، چي پيغمبر غم ۾ ويٺو آهي، ماڙو مبارڪيون ڏيڻ اچين پيا، چئي ٿو منهنجي رڪيا هاڻي عثمان نٿو ڏسان، تير صحابي چئي پيو، الله جا پيغمبر آئون هير قبرستان تان اچان پيو، رڪيا جي وفات ٿي وئي دفن ڪريو اچان. الله اڪبر. هي ڀلا ڏک نه هو مائٽ لا، هي تڪليف نه هئي. الله جو رسول قبرستان مٿي وڃي ٿو، اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه. دعا گهرو ته الله منهنجي نياڻي جي مغفرت ڪجو، الله ان جي درجي کي بلند ڪجو، الله ان مٿي تو رحم ڪجو، مون کي صبر جو بدل ڏي. اهو اسلام انصاف ڪريو، ڌيئن ۽ پترين کي واريو، سمجهايو، ماڙهو جون بدناميون نه ڪريو، ماڙهو فيصلي لاء پاڻ وٽ اچي، انهي ماڙهو جي پاڻ ڳالهه نه رکو. ڳالهين گهڻيون قصا ڪئي رهيا عمر جو بيان ڪري ان صحابي جو بيان ڪيو جنگ جي ميدان ۾ آيو الله جي رسول صلي الله عليه وسلم کي چي مونکي نڪاح ڪرڻو آهي مونکي مديني ۾ سنگ ني ري پيغمبر اسلام جي فلاڻي عورت فلاڻي ماڻهو منهنجو پيغام چٺي کڻي ني هليو وڃ کڻي ني هليو ويو. چٺي وڃي ڏيکارين پيء کي ته پيء چئي تون ههڙو وئين حبش جو سيدي تو جا وڏا وڏا اسان ۽ تو جي بدن تي منهنجي نياڻي توکي ڏيندس. ان نياڻيء سونهين پئي. پيء جڏهن وري آيو چيو ماڙهو ڪريلا آيو. چيو پيغام کڻي آيو تو جي مڱڻي ڪنهن تي چي هلايو ڪيا هو؟ چي ڪائنات چي امام هلائي وين. چي تو ڪرو چي؟ چي مون چيو توکي منهنجي نياڻي ڪين ڏيندس. چي ڪائنات جي امام جيڪڏهن چئين هو نياڻي اهڙي به ڪائنات جي امام محمد صلي الله عليه وسلم جو جيڪڏهن پيغام آهي ته منهنجا ماء پيء قربان وڃي مديني جو رهندل نئون مسلمان ٿيو آهي مديني ۾ هنن وڌاري مونکي ٻيو ڪو پسند آهي نڪاح نه سگهندي آهيان تو هن کي واري ڇڏي آهي آئون نڪاح نه سگهندي آهيان الله جي رسول جو موڪليل آهي پيغام. پيغام ڏني، تياري ڪئين شاديء جي، وڃ بازار ۾. بازار ۾ وڃي پيو، ڪپڙا پيو ڪڍائي شاديء جا، گهوڙي مسيو اڀو آهي. جنگ جو اعلان ٿيو ته اي مڪي جا، اي ڪفر ۽ اسلام جو وڏو گنڀير مقابلو آهي، جنهن کي الله ۽ الله جي رسول سان محبت هئي، ميدان جنگ ۾ اچي وڃي. گهوڙي مٿي چڙهي ني ڊوڙندو هليو، ميدان ۾ وڙهي ني الله جي راهه ۾ شهيد ٿي ويو. هوڏانهن شاديء جون تياريون هيون، هوڏانهن اها عورت انتظار ۾ ويٺي آهي ۽ هوڏانهن وڃي الله جي راهه ۾ شهيد ٿيو. الله جي رسول کي پڻ زخم لڳو. صحابي مڙئي ڊوڙين پيا. نئون ماڻهو، نئون مسلمان گسي آيو آهي، ان مٿي گهيرو ڪرين پيا. گهيرو ڪري چيائين ڀئي ماڻهو سڃڻو نه ٿا ڪير آهي. رسول اڪرم صلي الله عليه وسلم آيا، گهوڙي مٿي مٽي ڇنڊي ۽ سر رکيو، چئي ته منهنجو جلبي جريو جنهن جي تياري شاديء جي هئي ۽ اڄ هن جنگ ۾ شهيد ٿي ويو الله هن جي گناهه کي معاف ڪري. فرشتن کي چئو هٽو هٽو الله جا فرشتا هن کي ماڙهوء کي چئو هٽو الله جا فرشتا هن کي غسل ڏيندا. اهڙو حضرت حنظله رضي الله عنه جو پڻ قصو آهي، ان کي پڻ ملائڪ غسل جنگ جي ميدان ۾ ڏنو. اهو هو اسلام، اهو هيون عورتون، اهو هئا پتر، اهو هيون ڌيئون. امير عمر جو واقعو بيان ڪري منهنجي تقرير کي ختم ڪريان. مديني ۾ داخل ٿيو، چي مومنين جو امير ڪنهن ڏٺو؟ عمر ڏٺو، بادشاهه چين جهپاڙي کڻي چئو، چي فلاڻي بغيچ ستو پيو آهي. ويا اتي پڇين، چي هتي ڪيان آيو؟ عمر جي آفيس ۾ پارلامينٽ ڪٿي آهي؟ تير ان چين، تون ڀلا چريو اهين يا توکي هلائيندل چريو آهي؟ بادشاهه عمر تان مسجد نبي ۾ ويٺو آهي. چي پوء فيصلا ڪري تون پارلامينٽ ڪٿي آهي؟ فيصلو ڪري وارو مڪان، فيصلي واري آفيس. چي مومنين جي امير جي نه ڪو آفيس آهي نه ڪو پارلامينٽ آهي. مومنين جو امير مسجد نبي جي مصلي مٿي ويهي ني فيصلا ڪري ٿو. آها. چيائون، قربان وڃان هن تي اهڙا محمد صلي الله عليه وسلم جا سپاهي. بادشاهه کي چئي، پيغام هلايو، هي ماڻهو تنهنجي ملاقات ڪين ڪندو، هي ته الله جي پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جو سپاهي آهي ته پاڻ پڻ محمد صلي الله عليه وسلم جا امتي آهيون، اهڙا سپاهي بنائون ۽ پنهنجا فيصلا رهيا، پنهنجا ڪم ڪار جيڪو ماڻهوء جي حوالي ڪري ڏيون ۽ جرا جرا ڳالهه ۾ تڪليفون ٿئي ٿيون، پريشانيون، پنهنجا ٻچي جا گهر نه ٿا هلن، طلاق، طلاق اسلام جي اندر برو آهي، اسلام رستو ڪنهن پڻ ٻچي کي پنهنجي کي سمجهايو ۽ نڪاح ڪرڻي آهي ته ڪٽنب ۽ قبيلي ۾ ته ٻچي کي پڇي ڪري نه پوء نڪاح ڪريو. منهنجي الله وٽ دعا آهي ته الله جيڪي مون چيو ان مٿي آنکي مون کي عمل ڪرڻ جي الله توفيق عطا فرمائي. الله صحابه ڪرام رضوان الله اجمعين جهڙي زندگي گذارڻ جي پاڻ کي الله توفيق عطا فرمائي. الله پنهنجا جيڪي مري ويا تن جي خطائن کي معاف فرمائي. الله بيمار کي شمائي شفاء ڪامله عطا فرمائي. الله نفس جي پوڄا ڪرڻ کان بچائي. نفس جي پوڄا جيڪو آهي انسان پاڻ مڙئي ان ۾ غرقو رهيون. ان نفس نادان کي پاڻ جهوريون. ويچاري ملاح جنهن جان جاني مٺي ڪئي جنت جزا لا ڪجهه نه ڪئي. تو جاني تو جي نفس کي جي چين چيو ڪئي نفس جو پڻ تو رب جي رضا لا ڪجهه نه ڪئي جنت لا ناهي ڪئي. جيڪو آسمان زمين گهڻا ويجهي اصحاب پڇيو يا رسول الله جنت ڪهڙي آهي؟ الله جي نبي چيو ته آسمان زمين نو وڏي آهي. جان جاني مٺي ڪئي جنت جزا لا ڪجهه نه ڪئي. راڄ سڀ راضي رکي رب جي رضا لا ڪجهه نه ڪئي. راڄ جا ماڻهو راضي رکي جي ناراض نه ٿئي ۽ رب جي رضا لا ڪجهه نه ڪئي ته رب لا ڪريون پنهنجي گناهن جي معافي گهرون. الله بريون بيماريون تڪليفون مصيبتون الله پان مٿان دور فرمائي. الله برين حادثي کان پان کي بچائي. رب ڪريم جيڪي پنهنجي نوجوان جون پاڻ نڪاحون ڪيون ۽ پترين ۽ ڌيئن جون، الله تعاليٰ انهيء نسلين کي وڌائي، الله انهي کي صبر ۽ شڪر ڏي، الله انهي جي گهرين کي آباد ڪري، الله بربادي ڪنان انهي کي بچائي. رب ڪريم جيسين جياري تيسين اسلام مدي ۽ ماري تري ايمان بالخير ڪلمي لا اله الا الله سين پنهنجو دنيا ۾ جا لاڏاڻو ٿئي. آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.